مواءل زانتا مهلتاي قدوس ياريد مهلتاي قدوس ياريد زماري قدوس ياريد بحموشت مئتن حموشتن عمة مهرت بحموشت ميازيام أب كتم أخصم مايك رح تباهيلو أب زفلت كبابي كابو بقو أبيود ويونيس هاق كابنو كريستينا ويدما تاوكليا توليدوم أبون قدوس ياريد أب شوعات عمتو سلازموتم ولادتنو كريستينا نايخصم قبز نزنبرو أكو جيديون نخعبيوم إلون كمهرون بملكة حادرام هيباتهم قدوس ياريد مسوكو مزمورة داويت أبز مهارلو زنبر أوان تمرتي كردو يكالن قدوس ياريد نشوعات عمتات مولو قدوس ياريد نشوعات عمت مولو تعيرو جعيرون تمرتغن كردو يكالن ناي ممهرو قويقوان مهارنتن سلازبرتعوم كابيت تمرت تأفيو كخيد تقددم حسيبو يترفن تبقيسو كخيد وعيلو دخيمو أبتحتي حانتو تتسقعون نابخيان كاللو دمام حادث آتسان بعينو رأيهم اتتساتسا نابل على كوتس انكبل أمونغو أما أخل مسبتس حدما دقاقيمو يودع نبرم كم نابل نشدش جزي بتدقاقام خوتس انكوردن تسانيحوم أب مبل شاب عي جزيم أب تالع الأم ديبو نايتا أم قوتلي ويون فرم كبل لعدمام قدوس ياريد رأيم نقدوس ياريد إجزابهر بتسات أمسيلو أمهيروم تسفى مقرات كم زي قبع دمام وشتو نقاروم قويتانا مدحانيتنا يسوس كريستوس أب موائل سقاوي بعواف سماين بعنبابا برخان أبنت كم زمهارة كم مباليوم أب مود أتا قدوس ياريد دحري بزوح حزنن بخياتن نممهرو تمليسو يقري تحاتيتوم تمهرتو كاتسلم لتأبيب توقو آتي قال نتأبيب سي حانت قاليات تأخلو زبلو دمام نزيوم اتي نشوعات عمت تمرت أبي وزنبرم أب حدا معالتيم حدا 150 مزمرة داويتن مهليزة نبياتن مهليزة سلمونن كم أدمام تروقامي متحفتن كالوت متحفتي كله بزقباء فلتأم نأجزي أبهير زسانو سلازيلم نأجزي أبهير دمك سرح مبقر قابل علي قدوس ياريد تقلتأم قدوس ياريد بمعارقة دي كنا أبيتي كريستيان أخصم تيوننا قلقل كنبر جمرم بات زمن تحتي الكان باب النازيم كامبر دمتخا عو وبيلكا مقلقالكن كم سرعات أين برن كام معالتات حدا معالتيم كاب إيدوم جنت بأمثال سلست سلاسيم سلست عوافنا بقدوس ياريد متام اتن عواف سلست عينت عوف نناتن حبري نيروان اتحبريم قتليام بجا قيح كخونن كلوم زياتن دمام تمثال تزيمام جئز ازلن عراراي نيرن قتليا حبري نجئزن توكل بجان ازل قيح حبر دما نعراراي زيماين زو كلام ناي سب كونم ناي ود سب كونم ناي عواف زيمان بقر كابز دمصزي زوص ايكونن كمتي ابزهلكيم ادقب العام لك كم سب بلسان كم استزاربت كاب سلستي انحانتي او ياريد نسخا بصويخا نعخا استسكمت مهصنون بصئتي
በለቶም እተን ዕዋፍ ካብዕንቱ ምስተሰወራም ቅዱስ ያሬድ በተመስጦ ናብ ሰማየ ሰማያት ክጥምት ጀመረም ብኡ ቢሉ ምስ 24 ካህናተ ሰማይ ሱራፊኤልን ክሩቤልን ኣብ ቅድሚ መንበረ እግዚአብሔር ከቢቦም ብበገና ብመሰንቆ ንኣምላኽ ብማህሌት ብዜማ ከመስግኑ ሰሚዕዎም ካብኦም ድማ ኩሉ ተምሃረም በሰማያ ዘተሰርዐ በምድር ተገብረም ከም ዝተባሃለም ካብኦም ኩሉ ስርዓታት ማህሌትን ቅዳሴን ተማሂሩ ኣብ ምድሪ ካብታ ኣምሳል ኢየሩሳሌም ሰማያዊት ሰርዖም ናይ ቃል ምስጋንኡ ምስ ሰምዑ ንጉስን ንግስትን ካህናትን ህዝብን ክሰምዕዎ ዓሉ ድሕርዚ ካብ ዓመት ክሳብ ዓመት በብኽፍለ ዘበኑ ናይ ቀውዒ ወይ እውን መጸው ክረምቲ ሓጋይ ጽድያም ኣብ ጾማት ኣብ በዓላት ናይ ሰናብቲ ናይ መላእኽቲ ናይ ነቢያት ወሃዋርያት ናይ ጻድቃን ሰማዕታት ወደናግልን በዓላት ዘብዕለሉ ብሰለስተ ዜማ ብግዕዝ እዝል ኣራራይ ገይሩ ሰሪዕዎም ካብ ዕለታት ሓደ መዓልቲ ቅዱስ ያሬድ ኣብ ቅድሚ ንጉስ ገብረ መስቀል ደው ኢሉ ክዝምር እንከሎ ንጉስ ገብረ መስቀል ድማ ናይ ቅዱስ ያሬድ ድምፂ እናሰምዐን ኣብ ተመስጦ ኣተወን ከይተረድኡ ድማ ናይ ኩናት ጦሩ ኣብ እግሪ ቅዱስ ያሬድ ሰንዲዎም እቲ ጦር ኣብ እግሪ ቅዱስ ያሬድ ድማ ተተኽለም ደምን ማይን ድማ ወፀም ማለታይ ቅዱስ ያሬድ ግን ኣብ ተመስጦ ዝማሬ ጸጋ በፂሑ ስለ ዝነበረም ዝማሪኡ ቀጸለም ከይተረድኡ ድማ ሙሉእ ብሙሉእ ዝማሪኡ ፈጸመም ብድሕርዚ ንጉስ ሰንቢዱ ናይ ደምካ ዋጋ ድላይ ካለምነኒ ብምባል ድማ ቃል ኣተወሉ ቅዱስ ያሬድ ድማ ገዳም ከይደ ኽምንኩስ ፍቓድ ሃበኒ ኣፋንወን ንበሎም ነዚ ቃል ዝሰምዐ ንጉስ ገብረ መስቀል ቃሉ ከኽብር ግድን ኮነም ቅዱስ ያሬድ ድማ ኣብ ኣኽሱም ጽዮን ኣብ ታቦተ ጽዮን ደው ኢሉ ቅድስትን ብጽዕትን መስግንትን ብርኽትን ክብርትን ልዕልትን ኣፍ ደገ ብርሃን ማዕርገ ሕይወት ምሕደሪት መለኮት ዝብል ምስጋናም ክሳብ መፈጸምታ ምስተዛረበ ንእመት ዝኣክል ካብ ምድሪ ሓፍ በለም ብድሕርዚኡ ናብ ሰሜን ገጽ ከይዱ ብጾምን ጸሎትን ተወሲኑ ንስግኡ ከዳኽማስ ጀመረም በዓል ቅዱስ ኤፍሬምን ቅዱስ ኣባ ሕርያቆስን ነቲ ዝደረስዎ ምስጋና ቅድስ ድንግል ማርያም ናብ ቅዱስ ያሬድ መጾም ዜማ ዘውጽኡሉ ኣብዚ ቦታ እዚኡ ቅዱስ ያሬድ ገድሉ ፈጺሙ ከምቲ ዘማሪ ቅዱስ ዳዊት ዝበሎም ኪዳን ተካየድኩ ምስለ ህሩኔ ዝበሎ መሰረት ንቅዱስ ያሬድ ድማ ቃል ኪዳን ዝኣተወሉ ሽምካ ዝጸውዐም ዝኽርኻ ዝገበረም ብስምካ ንጥሙይ ዘብልዐም ንጽሙእ ዘስተየም ቤተ ክርስቲያንካ ዝሰዓመም ማህሌትካ ዝቖመም ገድልኻ ዝሰምዐም ዘስምዐን ዝጸሓፈን ክምሕረልካ እየ በሎሞ ልክዕ ከም ነቢይ ኤልያስን ነቢይ ሄኖክን ከም ኣቡነ ኣረጋውን ካብዚ ዓለም ብሞት እንከይተፈለየም ብ11 ጉንበት ናብ ብሔረ ሕያውያን ተሰወረም ጸሎትን በረከትን ቅዱስ ያሬድ ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ይኹን አሜን።